رحمتچو از محله گوشکرو حریف و پهلوان از مادر محمودچو مرحمت گشتین ملی تاجیکی یکی از ورزش‌های معمول در میان مردم تاجیک به حساب می‌رود. پهلوان یا خود شخصی که در معرکه‌های گشتینگیری برآمده مهارت خود را به دیگران پیشنهاد می‌کرد، از ازل میان مردم تاجیک محبوبیت خاص را دارا بود. در زمانهای پیش جشن نوروز از آغاز بهار تا در آمدن فصل تابستان، انیق‌تر از دوام 3 ماه پهلوانان را به هم جمع می‌آورد. نوروز را مردم تاجیک دهه به دهه در علاهیدگی جشن می‌گرفتند و پهلوانان به میدان برآمده هر یک دهه خود را معرفی می‌کرد. اصلا پهلوانان در بالای سبزه نورویده با پای‌های لوچ با چکمن‌ها برآمده قوه می‌سنجیدند. مردم مهارت پهلوانان را دیده در وصف آنها تا نوروز آینده شعر و ترانه ایجاد می‌کرد که این از ورزش دوست بودن مردم تاجیک درک می‌داد. یک قسمی از همه بزرگی فرهنگی باستانی یا فرهنگی مردم تاجیک رو بازی‌های ورزشی تشکیل می‌کند. وقتی که ما بازی‌های ورزشی میگیم اینجا مفهوم بازی وسیع است. یعنی بازی به اون معنی اینه که ما فقط طفلان رو در نظر داریم. و بعضی به سن سال بازی‌ها هم موقع خاص در تربیت عقلانی و روانی و حتی در تربیت فرهنگی این اون خلق ملت نقش مهم دارد. خب باید بگیم که اینجا اصطلاح بازی و ورزش هست. ورزش هم یک رکن اساسی بازی ها است، چون که در اونجا هم هدف است، مقصد است، مرام است و همچنین رقابت صورت میگیرد. وقتی که رقابت شد حتما هم به بازی شامل میشود و هم ورزش. و ورزش هم تا اونجایی که محققان ساحه فرهنگ و حتی خود ورزش شناسان از نقطه نظر تاریخی معین کردند به دو گروه جدا میشود. یکی عنوان دارد ورزش سنتی، یعنی از خلق ملت از گذشتگان اجدادون خود میراث میگیرند اون نوع ورزش رو، و دیگری ورزش عمومی و عمومی بشری، عمومی جهانی. این نوع ورزش ها البته میتوانند که یک در دایره وسیع بین المللی شده باشند و مولی این اون ملت هم که باشند امروز در اساس بین المللی یک رنگ میشناسند. یعنی وقتی که ما درباره بازی فوتبال گپ زنیم، این البته یک ورزشی است که از دیگر خلق ملت ها با ما گذشته هست، ولی امروز در ما هم فراوان استفاده میشود، اما اون مقام بین المللی دارد. به همین مانند دیگر نوع ورزش ها هم هست، مثلا شاهمات در قبیل اون رو شطرنج میگفتند. و اما وقتی که ما درباره ورزش های سنتی میگیم، ما ورزش های سنتی بسیار قدیمه داشتیم که مردم تاجیک، خاصی این ملت، خاصی مردم تاجیک بود که خب با شکرگزاری از همون استقلالیت دولتی و با شکرگزاری از اون فضایی که امروز در عرصه بین المللی اساسگذاری صلح و وحدت ملی پیشوای معظم ملت فراهم می‌آورند، آنها هم تا یک اندازه استاتوس یا که همون موقع بین المللی رو کسب می‌کنند. یکی از چنین ورزش‌ها ورزش گوشتین میباشد. تاریخی میباشد. گوشتین یکی نشان از نیاگان و از فرهنگ تاجیکان است. پهلوانان ما سیمین رحیموف، بوری جابیروف، توکلوف، خان علی، ولی رحمان، قربان بازار، پهلوانان استاد ناصر بازار، شریف سلیمان، همه این پهلوانانی که از شروع از گوشتین ملی به این نمودی گوشتین توجه کردن که بعد بس نمودی سامبو و نمودی زودو، یعنی که سفر برگردیدن، فکر میکنم که همه پهلوانان جمهوری، پهلوانان خودی که حاضر در ملت دولت رو در عرصه بین المللی از روی گوشتین سامبو، از روی گوشتین زودو، با مثل خواجه‌زاده بهروز، با مثل تیمور رحیموف، همه این پهلوانان از گوشتین ملی رشد یافتند. همه در چمپیونات های جمهوری تاجیکستان، در نوروزی ها، در معرکه ها، یعنی که تحکرسی خود را از گوشتین ملی این پهلوانان شروع کردند. خود اصطلاح گوشتین در سرچشمه بسیار گوناگون شناخته شده است. خب حکیم فردوسی در شاهنامه با نام کشتی اون رو یادآور می شود که بسیار وسیع و فراهم بود و میگوید که برای پهلوان، یعنی هم فردوسی هم دیگر محققان درباره وقتی که درباره ورزش سنتی گپ میزنند، آنها میگویند که
برای پهلوان چند عنوان بود که حتما اون رو اجرا کرده باید میتوانست و در صف پهلوان ها مخصوصا در لشکرها برای حفظ مرزوبین وطن گرفته میشد. یکی از آنها گوشتین بود، یعنی ورزش گوشتین. خب دومی چوگان بازی بود که حتما باید هر پهلوان میتونید و سومین چابک سوار یا که همون چاواندازی که از بالای اسب شکار کرده میتوانست. یعنی این رکنهای اساسی بودن که برای هر یک پهلوان، برای هر یک جوانمرد حتمی بود. خب وقتی که ما سر اصطلاح گوشتین حرف میزنیم باید بگیم که او چگونه ورزش است. خب گوشتین ملی که مردم تاجیک میگویند خب از چند لحظه ها و چند پهلوهای عبارت است که هر یک کدام اصولی که اجرا میکنند خودش با خودش از نقطه نظر تاریخی نام داشت. مثلا یک پهلو داریم و در اصطلاح یک پهلو است در عنعنه گوشتینگیری. خب و یک پهلو البته این مغلوبیت خاصه نبود و حتی با اون در گذشته خال هم نمیدادند. یعنی برای گوشتین ملی از همه نازکی و از همه زیبایی پهلوان چی بود؟ این حلال، یعنی با تخت پشت خواباندنی حریف بود. کارشناسان میگویند در زمان پیش این نمود گوشتین چندان ترغیب نمیشد، ولی در بین مردم محبوبیت خود را گم نکرد. مردم با خواهش خودشان در معرکه و جشنها و مخصوصا جشن نوروز مسابقه گوشتینگیری برپا میکردند. با شرافت استقلالیت سالهای اخیر ما توانستیم که گوشتین ملی را دوباره در شکل و اصول نو و معاصر احیا نماییم. قید کردن با مورد است که طبق دستور و هدایت‌های سرور دولت اساسگذار صلح و وحدت ملی محترم امام علی رحمان که در سفرهای خود برای تجلیل جشن نوروز بین المللی در شهر خوجند ولایت سوخت و مسئولین ساحه تربیت جسمانی و ورزش سپارش شدند که در گوشتینگیری را نه تنها فقط در یک جشن نوروزی بلکه در دیگر جشن‌های تاریخی به مثل روز وحدت ملی، روز استقلالیت دولتی جمهوری تاجیکستان و دیگر مثال عیدها جشن گرفته شود و در آن با حرکت کردن در کار است که این میراث نیاگان را ما باید پاس داریم، چون که بارها سرور دولت در برآمدهای خود خاطر رسان میکنند که هر آن چیزی که از نیاگان به ما میراث مانده شده است ما باید که آن را پاس داریم، یعنی که آن را باید که عزت و حرمت و احترام کنیم. ما مسابقه جمهوری اوید به گوشتینگیری تحت شعاری تو از امید رفتگان ما نشانه ای. ببینید که این هم یک چیزی است که از مثال سرود ملی جمهوری تاجیکستان گرفته شده است و افادهگر آن است که ما باید که این میراث نیاگان را چکار کنیم؟ حفظ کنیم. ما این میراث نیاگان را بلند برداریم و آن را به سطح بین المللی برسانیم. گوشتین موقع مخصوصی استفاده برای خود را داشت و برای آماده کردن همین پهلوان ها در عرصه بین المللی مردم در قبل گوشتین کوشش میکردند که مخصوصا در جشن مراسم های ملی از آن حتما استفاده برند. مثلا در جشن نوروز، دلخواه جشن نوروز در گذشته که در دوره ساسانیان و بعدتر در دوره سامانیان و دیگر لحظه های تاریخی اگر اهمیت داده باشید میبینید که آنجا حتما گوشتین استفاده شده است. یعنی هر یک جشنی که اونجا حتما مردم سرجمع آمدن به بازی‌های ورزشی از جمله گوشتین یا گوشتین ملی اون رو تصور کردن غیر امکان بود. در سالهایی که پیشتر بود یک پهلوان خوبی گرانوزن گوشتین ملی در غالبیت‌های نهایی که گوشتین می‌گرفتن برای یک جایزه‌ای که در آن وقت جایزه از همه بلندی همون دوره‌ها یا یک قالین بود یا یک مال زنده میده بود. این گواه از آن می‌دهد که این رشد گوشتین ملی رشد کرده ایستاده است و دستگیری‌های به واسطه حکومت جمهوری تاجیکستان و امروز اون به شاه جایزه автомашин سبکرو عوض شده است. سال 2016 هم در جشنگیری نوروز بین المللی در نوروزگاه پایتخت کشور سرور دولت چنین پیشنهاد نمودند که بیاید از این بعد روز 22 مارس روز گوشتینگیران، روز 23 مارس روز اسب دوانان و روز 24 مارس روز گل و نهالشینانی اعلام کنیم. ببینید که چقدر به این چیزها اهمیت خاصه سرور دولت داده شده است. از این بود که
طبق دستور و سفارش‌های بواسطه رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی در قلمرو جمهوری تاجیکستان آزمون اوید به نوشت کتاب تاریخی گوشتینگیری و تهیه و قبول نمودن لباس‌های یگانه گوشتینگیری پیشنهاد شده بود که از آن از 18 نمودی لباس‌هایی که پیشنهاد شده بودند از آن 18 نمودی لباس‌ها قبول شدند و تصدیق کرده شدند که ببینید که بعد از 6000 سال تاریخی که گوشتین ملی دارد ببینید که سال 2020 این جامعه عمل پوشید و لباس‌های یگانه گوشتینگیری قبول کرده شد و چطور که شما مشاهده میکنید حالا در تمام قلمرو جمهوری تاجیکستان در تمام مثال مسابقه های سطح جمهوریوی و بین المللی با این لباس‌های یگانه ما مثال گوشتینگیری را برپا می‌نماییم. در زمانهای پیش پهلوانان با چکمن بالای سبزه بهاری قوا می‌سنجیدند. وزن چکمنی که ورزشگران به بر می‌کردند وزنین بود و دوام سبقت به پهلوانان خلل می‌رساند. برای پهلوانان وقت معین جدا نشده بود. ورزشگران تا به پای افتادن محاربه می‌کردند که اکثر محاربه‌ها مساوی انجام می‌یافت و این برای تماشابین هم دلگیر کننده بود. همون گوشتین است، همون گوشتین ملی که مسافران با طریق بازی رقص و بازی یک خنده و شکوهی بهار نشان میکردن. امروز با سطح بین المللی قدم ماندن نوروزی اینها رو اکنون ما با گذشته خود عرض میگذاریم. در اون دورهای پیش وقت به نظر گرفته نمیشد، خلهای منفی به نظر گرفته، مثلا بدن پهلو به نظر گرفته نمیشد. ما اگر چنین قاعده ها قدی گوشتین رو دوام دهیم گوشتینی ما مثال در یک وزن تا 70 نفر می شود. تا 70 نفر می شود. خود بینید که تا حالتی می شود که گوشتین رشد کرده است. جوانان نورسان تمرین میکنن، مشق میکنن، بسیار در یک حالت خوب هستند. خیلی اگر یگون خطاگی نکند اون رو پرتافتی به تخت پوش پرتن امکانیت نمی شود. برای همین این چیزا برکنار کرده شدن. وقت محدودیت نداشت. امروزه گوشتین اگر که ما وقت رو به نظر نگیریم ورزشگران میشد که در نوروزی میشد دو پهلوان خوب تا 3 ساعت گوشتین میگیرن و بعد یک 3 ساعت گوشتین گرفت و یا سرعتناکی رو گم میکنن ورزشگرا. حریف رو داشته میستن همطور دیگر اجرایش اصول نیست، آگاهی نیست، تنبیه نیست، سرعتناکی رو گم میکنن. همین مانده شوی رو ارگانیسمی ورزشگران رو میارد که در سطح بین المللی مسابقه‌های رشد گوشتین ملی رو این کاسته میکند. این نما گوشتین ملی ما در حقیقت تاریخ قدیمه تاریخ بوی داشت تا سال 2002 که ما یک قاعده های معین خود را نداشتیم، لباس معین خود را نداشتیم. خیلی خوشبختانه با دستگیری حکومت جمهوری تاجیکستان با دستگیری محترم رئیس شهر ما توانستیم که هم لباس رو دسترس نمودیم هم قاعده های سطح بین المللی که به راه مونیم که بسیار بحث و مناظره در مسابقه های قبلی دیده میشد. در آینده ملت و دولت را با این نمود ورزش قدیمه تاجیکان میتونیم که معرفی نمودیم و پرچم جمهوری تاجیکستان پرافشان گردد. شخصانی مسئول بودند در هر یک دهه، هر یک ناحیه، هر یک روستا که پهلوانان رو مخصوص برای جشن آماده میکردند و برای بلند برداشتن شأن و شرف همون طایفه یا که همون گذر یا همون روستا یا همون دهه و ناحیه کوشش میکردند که پهلوانان نامدار خود را آماده کنند. اکنون مسئولین برای رشد این نمود ورزش یک چند اقدام را به راه ماندند. برای پهلوانان وقت معین سبقت جدا شد. همزمان دوام رقابت به اصولهای انجام داده پهلوان از جانب داور بها گذاشته می شود. شماره مسابقه ها نیز در سطح ناحیه، ولایت و جمهوری زیاد کرده شده است. پس از دستور سفارش های محترم جناب والی که با کمیته کار با جوانان دستور سفارش ها که داده بودن، باز یک چیزی بحث آور بود برای مخلصان گوشتینگیری که این نبودن داوران کسبی بود. هر یک مربی هم توانست که داوری کند، هر یک شخصی
собиқ паҳлавонон метавонист даъват мекарданд ки доварӣ кунанд. И бисёр баҳсҳоро дар миён овард байни маҳал ба маҳал, ноҳия ба ноҳия ва хел бисёр баҳсҳо ба чашм мерасид. Аз ин лиҳоз федератсия як тасмим гирифт ки дар гӯштини миллӣ бояд махсус довари худро дошта бошад. Аз соли 2018 сар карда федератсия дар назди худаш курси довариро кушод ки мо тавонистем зиёда аз 40 довари сатҳи ҷумҳуриявӣ, довари касбӣ, яъне ки омода намудем дар мусобиқаҳои сатҳи ҷумҳуриявӣ ва байналмилалӣ сафарбар намудем. Ҳоло доварони мо аллакай дар намудҳои дигари гӯштин ки гӯштини кураш ки ба гӯштини мо хеле ки монандӣ дорад, мо тавонистем аз дохили ҳамин доварҳои гӯштини миллӣ ба мусобиқаҳои сатҳи байналмилалии кураш сафарбар намудем ки аллакай дорои унвони довари дараҷаи байналмилалӣ соҳиб гаштанд. дар донишкадаи тарбияи исмонӣ кафедраи факултети гӯштини миллӣ кори фаъолият дорад. дар донишкада як толори хуби замонавӣ сохта ба истифода дода шуд барои ин ҳам барои гӯштини миллӣ ки дар оянда варзишгарони гӯштини миллӣ ва донишҷӯёни донишкадаи тарбияи исмонӣ ки аз саросари ҷумҳурии Тоҷикистон ба ҳайси донишҷӯ дар донишкада дохил мешаванд, донишҷӯ мешаванд, нозикиҳои гӯштини миллиро дар ин толори нави барҳавои замонавӣ машқ тамрин карда оянда тавонанд ки дар мусобиқаҳои сатҳи байналмилалӣ, чӣ дар мусобиқаҳои сатҳи ҷумҳуриявӣ бошад, дар наврӯзиҳои сатҳи байналмилалӣ номбардори ватани кишвар бошанд ва парчамбардори ватан бошанд. дар 7 мусобиқаи сатҳи байналмилалӣ ки федератсияи гӯштингирӣ баргузор намуд, паҳлавонони ҷумҳурии Тоҷикистон новобаста аз намуди варзишашон ҳуқуқи иштирок карданро доштанд то вақти сабт. яъне ки Теймур Раҳимов тавонист ки соҳиби 2 шоҳ ҷоиза гардад дар 7 мусобиқаи сатҳи байналмилалӣ. Ҷаҳонгир Маҷидов, Комроншоҳи Устопирён, Муҳаммад Абдуҷалилзода, Хайрандеш Муродзода, Каримов Муслимбек, Мирзоҷамил Рамазонов, Додов Ориф, ҳамаи паҳлавонон ҳарчанд зудокору самбокорвон бошанд, тавонистанд ки дар гӯштини миллии мо, яке дар арсаи байналмилалӣ дар байни аз 8 давлат саркарда то 31 давлат мусобиқаҳои мо ки хориҷиҳо иштирок доштанд, тавонистанд ки парчами ҷумҳуриро парафшон гарданд ва аз соҳиби шоҳҷоизаи мусобиқот гарданд. бояд гуфт ки мутахассисони соҳа дар кишвар бар он ақидаанд ки сарчашмаи аксари намудҳои гӯштин гӯштини миллии тоҷикӣ аст ва беҳтарин усули он дар дигар гӯштинҳо истифода мешавад, аз ҷумла дар ҷудо, самбо, куруш ва камарбандӣ. ин намудҳои гӯштин аз усули гӯштини тоҷикӣ истифода бурда гӯштинҳои худро дар сатҳи мусобиқаҳои байналмилалӣ ва олимпӣ муаррифӣ намуданд. мояи ифтихор аст ки таваҷҷӯҳи мутахассисони хориҷӣ ба паҳлавонони мо зиёд аст, зеро паҳлавонони мо аз овони хурдӣ ба омӯзиши гӯштини суннатии гузаштагонамон машғул мешаванд. дар вилояти Хатлон, дар вилояти Бадахшон, дар шаҳр ноҳияҳои тобеи маркази Тоҷикистон бисёр ин гӯштин дар минтақаи Рашт аз қадим паҳлавонони хуб доштанд ки номбардори парчаму номбардори ҳамун ноҳия буданд ки дар он давр деҳа ба деҳа мешуд. як деҳа ба ин деҳа гӯштин қуввоозмоӣ мекарданд ва паҳлавони ин деҳа як деҳае мешуд ки ғолиби он деҳа меомад ва ғолибиятро ба ҳамун паҳлавони майдони ҳамун деҳа медоданд. майдон ба номи ҳамун паҳлавон ҷамъбаст мешуд. паҳлавонон кӯшиш мекарданд ки дар гӯштини дигар ё дар наврӯзии дигар деҳа ғолибиятро ба даст биёранд. ин ҳам ҳамун имрӯз паҳлавонони мо таҳкурсии гӯштингиришон дар сатҳ гӯштини чӣ зудо бошад, чӣ самбо бошад, таҳкурси инҳо ҳам аз ҳамон гӯштине аст ки аз ноҳияҳо, аз деҳаҳо дар айёми баҳор ки дар фасли баҳор наврӯзӣ гӯштин мегиранд, таҳкурси ҳамун гӯштини миллӣ аст ки ба ин дастовардҳои чӣ гӯштини зудо бошад, чӣ гӯштини самбо, мисол Хоҷазода Беҳрӯз мисол меорем. Хоҷазода Беҳрӯзро ки дар ҳамин гӯштини миллӣ дар наврӯзгоҳи марказии шаҳри Душанбе
се мусобиқаи сатҳи ҷумҳуриявӣ ки ғолибиятро ба даст овард дар се вазн, дар вазни 75 ва мусобиқаи дигаре дар вазни 70, мусобиқаи дигаре дар вазни 80 ҷои аввалро ишғол кард. баъдан баъди ягон 6 моҳ мусобиқаҳо дар мусобиқаи чемпионати ҷаҳон оид ба гӯштини самбо иштирок кард ва чемпиони ҷаҳон баъди 32 соли Саидмоъмин Раҳимов ки чемпиони ҷаҳон шуда буд, боз як бори дигар номи тоҷикро дар арсаи байналмилалӣ баланд бардошт ва нишон доданд ки мо чунин паҳлавонон дорем. дар гӯштини миллӣ аз ҳама чизи асосӣ эҳтиром ба ҳариф аст ва бубинед ки имрӯз дар идгоҳҳо ё дар саҳнаҳои ки гӯштин ташкил карда мешавад, онҷо товарон ё шахсоне ки дар онҷо мешавад ҳатман бо лаҳнҳои ширин, ҷумлаҳои зебову дилчаспкунанда дар он ҷо иштирок мекунанд. Ин сабаб дар чи аст? Сабаб дар ин аст ки мардумро барои дӯстию талқину эҳтиром якдигар талаб мекунанд. Агар аҳамият дода бошед, масалан ҳатман доварон дар саҳна мегӯянд ки якдигарро эҳтиром карда ба ҳурмати якдигар бирасед. Яъне бубинед он ҷо интихоби рақиб, интихоби ҳамун усулҳое ки дар гӯштин истифода мешавад ҳамаш аз рӯи эҳтиром аст. Ва дигар ин ки нафаре ки ғолиб меояд ҳатман даст мефишорад, нафари мағлубро ки ба пушт хобонидаст онро аз ҷо мехезонад, ба оғӯш мекашад. Яъне эҳтиром дар он ҷо тарбият дар дохили он зиёдтар аст. Ва илова бар ин вақте ки дар идгоҳҳо гӯштин ташкил карда мешуд, имрӯз ҳам рамзи ин чизро мо мушоҳида мекунем, ҳатман аввал пиронсолон ба саҳнаи гӯштин даъват мешуданд. Ин ҳам рамзи аст. Яъне пиронсолон ба он ҷавононе ки дар дил ғурур доранд, албатта вақте ҷавонӣ кибру ғурур он ҷо зиёдтар аст, метавонад ки эҳтиром азро фаромӯш карда бошад, чунки дар он ҷо ӯ мехоҳад ғолиб бошад. Барои ғолиб омадан хашмашро бисёр нишон медиҳад, масалан табассуми зиёд намекунад барои тарсондани ҳариф. Аммо мӯйсафедон барои он ки онҳоро бо ҳам дӯст карда бошанд, эҳтиром якдигарро ба ҷо биёранд, онҳо рамзи чанд усулҳои аҷоиби гӯштинро он ҷо иҷро мекунанд, то ки нафаре ки ба гӯштин мерояд бояд ки аз ӯ илҳом бигирад, аз ӯ нерӯ бигирад. Яъне механданд, масалан дасту панҷаро ба боло бароварда ҳаракатҳои ҳархеле мекунанд ки он ҷо рамзи дӯстӣ аст. Ин чизҳоро ба насли наврас меомӯзонанд ва баъдан бо навбат аз кӯдакон сар мекунанд ки кӯдакон ҳам дили беғаш доранд. Баъд зина ба зина масалан калонсолҳо оҳиста ба саҳна омадан мегиранд. Ҳама ин рамзи аст. Гӯштини миллӣ аз гӯштини самбо ва зудо умуман ба самбо ба зудо беҳадди бад монандӣ бисёр дорад. Ба самбо бошад аз намуди гӯштини самбода аз поча медоранд, аз камда қоидаҳош дигартар аст. Ҳозир гӯштини миллӣ ҳам қоидаҳои махсуси худаша дорад. Аз ҳамин сабаб аз ҳисоби қоидаҳо камтарак фарқият дорад гӯштини миллӣ. умуман умеди калон дорем ки ҳамин гӯштини миллӣ соли аввал чемпионати ҷаҳонша мегзаронад дар ҷумҳурии Тоҷикистон ва ба ҳамаи варзишгаронам дастур медиҳем ки ба гӯштини миллӣ шавқ банданд ва тамрин намоянд ба гӯштини миллӣ ва сазовори ҷойҳои намоён дар қаҳрамонии ҷаҳони гӯштини миллӣ ки соли аввал мегзарад номи худшонро сабт намоянд, ҳамчун аввалин ҷавонони тоҷик дар қаҳрамонии ҷаҳон номи худшон сабт намоянд, ҳамчун қаҳрамони ҷаҳон. ҳамзамон дар ин раванд бо таваҷҷӯҳ дастгирӣ ва талошҳои раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ таи чанд соли охир мусобиқаҳои сатҳи баланди байналмилалии варзишӣ низ оид ба гӯштини миллӣ барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон ва ҷоми пойтахти ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Душанбе баргузор карда шуданд. Таваҷҷӯҳ ва иштироки бештари варзишгарони хориҷӣ дар ин чорабиниҳо гувоҳи возеҳи он буд ки гӯштини миллӣ тавонист қаламрави худро васеъ намояд ва мақоми байналмилалиро соҳиб шавад. агар давоми соли 2020 485 мусобиқаи варзишӣ оид ба гӯштини миллӣ гӯштингирӣ доир шуда бошад, соли 2021 он ба 2159 адад расонида, соли 2022 бошад қариб ба 4000 адад расонида шуд. таваҷҷӯҳ ва иштироки ҳарчи бештари варзишгарони хориҷӣ дар ин чорабиниҳо гувоҳи возеҳи он буданд ки гӯштини миллӣ гӯштингирӣ метавонад қаламрави худро васеъ намуда байналмилалӣ шавад. ин аст ки инак дар саҳифаи варзишии кишвар боз як рӯйдоди муҳими таърихӣ ва дастоварди варзишӣ рӯи кор омад.
گوشتین ملی گوشتینگیری مقام بین المللی گرفت. طول 2 سال می شود که در کالج تربیت جسمانی از نمودهای گوشتین و اینچنین گوشتین ملی و بچه ها تمرین می دهم و ما ورزشگران این مؤسسه را برای مسابقه های داخلی مؤسسه و بیرون از مؤسسه تیار می نماییم و امیدواریم که از مؤسسه ما ورزشگران درجه سطح بین المللی برآیند. شوق و رغبت ورزشگران ما خیلی زیاد هستند نسبت به این نمود ورزش. ما بسیارتر در این مؤسسه نمود گوشتین ملی و گوشتین جودو را تمرین می‌دهیم به پسران که خیلی روز تا روز شوق و زیاد شده ایستاده است و به این نمود ورزش بسیار هم دل بستند. و غیر از اینکه ورزشگران ما در مؤسسه با این نمود ورزش تمرین میکنند، باز بعد از این علاوگی در دیگر تالارهای ورزشی رفته با این نمود ورزش مشق می‌ورزند. ضمناً یادآور می‌شویم که با مقصد رشد و گسترش منبع گوشتین ملی گوشتینگیری دوام سال 2023 از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه در همکاری با کمیته کار با جوانان و ورزش، فدراسیون گوشتین ملی گوشتینگیری تاجیکستان چرابینی‌های سطح بلند بین المللی از جمله چمپیونات جهان و چمپیونات آسیا اوید به گوشتین ملی با اشتراک ورزشگران از خارج کشور در نظر داشته شده است. این می‌تواند بر رشد همگانی این نمود ورزش مساعدت فعال‌تر نماید. хурсандиовар дар он аст ки дар соли 2022 бо дастгириҳои ҳукумати ҷумҳурии тоҷикистон бо дастгириҳои муҳтарам раиси шаҳри душанбе федератсияи гӯштингирӣ ин намуди миллии аҷдодии тоҷиконро дар вазорати адлияи шаҳри тюрихи давлати швейтсария ба қатори дигар федератсияҳои сатҳи байналмилалӣ мо федератсия тавонист ки гӯштингириро ҳамчун федератсияи байналмилалӣ сабти ном намояд ва соҳиби сертификати байналмилалӣ гардад. баъд аз сабт якчанд ӯҳдадориҳо ба дӯши федератсияи байналмилалии гӯштангирӣ водор карда шудааст ки аз он ҷумла кушодани намояндагии федератсияҳо дар кишварҳои хориҷа. баъд аз кушодани федератсияҳо боз бар дӯши федератсия мусобиқаҳои сатҳи ҷаҳонӣ ва осиёӣ ба мисли чемпионати осиё, ҷоми осиё, чемпионати ҷаҳон, ҷоми ҷаҳон бар дӯши федератсия вогузор шудааст ки мусобиқаҳои расмии федератсияи байналмилалӣ мебошанд. ба замми ин чор мусобиқаҳое ки дар се зина гузаронида мешаванд аз рӯи сину сол, яъне ки наврасон, ҷавонон ва калонсолон, боз мо ду мусобиқаи сатҳи байналмилалӣ бахшида ба наврӯзи байналмилалӣ ва барои дарёфти ҷоми президенти ҷумҳурии тоҷикистон, яъне ки ду мусобиқаи сатҳи байналмилалӣ ба нақша гирифтаем. дар соли 2022 сол аввалин маротиба гӯштини миллӣ дар рӯйхати мусобиқаҳои байналмилаливу ҷаҳонӣ гӯштини миллиро ҷой доданд ва боиси фахр аст ки фахри тамоми мардуми тоҷик аст ки гӯштини миллиро ҳамчун як гӯштини ҷаҳонӣ карданд. гӯштини миллӣ яке аз гӯштинҳои қадимаи ниёгони миллати тоҷик мебошад. аз ҳамин сабаб бисёр шавқи ҷавонон бисёртар аст. варзишгароне ки дар ҳамин толор умуман дар варзишгароне ки бисёр завқу шавқи доранд ба гӯштини миллӣ аз синни 10 сола 11 сола боло ва ҷавонон бузургсолон дар ҳамин толорҳо аз намуди гӯштини миллӣ тамрин карда истоданд. 50-100 нафар шогирд дорем дар ҳамин толор аз намуди гӯштини миллӣ дарс метиҳем. дар байни инҳо ҳамин дар соли 2022 сол аз мобайни шогирдони мо Орифҷон Додов ки варзишгари сол муаррифӣ гашт, ки дар қаҳрамонии гӯштини миллӣ дар ҷоми президенти ҷумҳурии тоҷикистон сазовори ҷои аввал гашт ва унвони варзишгари сол аз намуди гӯштини миллиро ба даст овард. ва варзишгарони шогирдои бисёр ҳам ҳастанд ки дар мусобиқаҳои ҷумҳуриявӣ ва чемпионатҳои ҷумҳурии тоҷикистон сазовори ҷойҳои намоён мегарданд. ورزشگران ما بسیارتر برای مسابقه ها که گوشتین ملی خود گوشتین
توجیکی هست. فصل بهار این فصل گوشتین است و بسیارتر ورزشکاران ما برای نوروزی تیاری میبینند که در نوروزی بسیار از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان که بسیار مسابقه های در سطح بلند گذرانیده میشوند که جایزه های بلند اینچنین پول автомاشین میمونند. برای این نمود مسابقه ها بسیارتر ما کوشش میکنیم که تیاری بینند و سزاوار جایهای نمایان شوند. ما خیلی خرسند و خوشنود شدیم که گوشتین ملی ما گوشتین جهانی شد و اینچنین ما میتوانیم که این نمود ورزش ملی خودمان را در سطح بین الملل اشتراک کرده و سزاوار جایهای نمایان شویم. این باعث افتخار است که از جمهوری ما هم این نمود ورزش ما نمود ورزش جهانی گشت و امیدوارم که در این نمود ورزش ورزشگر دختران ما اینچنین ورزشگر پسران ما اشتراک کرده پرچم تاجیکستان عزیزمان را بلند بردارند. و البته محض همین جنبه‌های فرهنگی گوشتین بود که امروز خوشبختانه گوشتین ملی هم سطح بین المللی رو گرفت، استاتوس یا عنوان بین المللی رو کسب کرد و من امید هستم که در قطار گوشتین جودو یا گوشتین ریمی یا گوشتین کورش یا دیگر اصول‌هایی که مثلا ورزش‌هایی که امروز در شکل بین المللی استفاده میشن گوشتین ملی هم در دیگر خلق ملت‌ها قبول می‌گردد. ببینید که جودو هم یک نوع گوشتین ملی ما رو شباهت یا مانندی دارد، گرچه که اصول‌های اون حرکت‌های اون خلق‌های گوناگون می‌گیرند، اما اون جودو هم یک نوع گوشتین ملی ما است که از مردم فارس به دیگر خلق و ملت‌ها گذشته است. همین را باید گفت که گوشتین ملی تاجیکی مقام بین المللی را کسب نمود. این درجه بین المللی در وزارت عدلیه شویتزاریا به قید گرفته شده گوشتین ملی تاجیکی صاحب سرتیفیکت بین المللی گردید. با مقصد اجرای دستور سپارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در سمت رشد گوشتین ملی دوام 3 سال سپری شده جدول برگزاری چاره‌بینی‌های ورزشی بین اهالی کشور از روی اصول دهه به دهه و محله به محله تهیه و تطبیق کرده شده است.